ملتان دے لوگیں، پاکستان دے لوگیں کرونا کوں شکست ݙتی ہے اور دلیری نال مقابلہ کیتے۔ اور انشاءاللہ تعالیٰ سارے جمل جہان دے وچوں اے کرونا ختم تھیسے اور انشاءاللہ تعالیٰ ایہے ولا خوشیاں ہوسن، ولا رونقاں ہوسن۔ تساں اساں ہک ٻئے دے کٹھے ہوسوں، تساں اساں ہک ٻئے کوں ݙیکھدے ٻیٹھے ہوسوں۔ اڄ آصف کھتران سئیں، سچ پچھو، جیں طریقے تے سوشل میڈیا تے کجھ دوستیں تشویشناک خبراں اور شیئر کیتیاں، تاں اساݙا وی ہاں پچھی تے ونڄ پیا۔ ایویں ہی سارے وسیب دیاں دعائیں، اور آکھدن کہ دعائیں او ہن کہ جیڑھے اللہ دے عرش تے پڄدن۔ اڄ انہاں دعائیں دا صدقہ ہے کہ آصف کھتران سئیں تہاݙے ساݙے درمیان موجود ہن۔ آصف کھتران سئیں، قیس فریدی سئیں آکھے، کلھیں ٻہہ تے سوچاں تیکوں، کلھیں ٻہہ تے سوچاں تیکوں، اکھیں موڑ تے ݙیکھاں تیکوں، خوشبو خوشبو تیݙیاں جھوکاں، وانگ ہوا دے ڳولاں تیکوں، میں منگتا توں لکھ ݙاتا، کیوں نہ تیں توں منگاں تیکوں۔ تاں اللہ دا کرم تھئے، اساں اپݨے محبوب کوں، اپݨے اللہ کنوں منگ گھدے۔ اور سارے دوست، ساری سنگت تہاکوں ڈھیر ساریاں دعائیں ݙیندے پن، ڈھیر ساریاں مبارکاں ݙیندے پن۔ اور انشاءاللہ تعالیٰ تہاݙی صحت یابی وسیب دے واسطے نیک شگون ثابت تھیسے اور آوݨ والا وقت خیر دا ہوسے۔ ویڑھی دی خیر ہووے، وستی دی خیر ہووے، وسیب دی خیر ہووے، سرائیکستان دی خیر ہووے، پاکستان دی خیر ہووے، سارے جمل جہان دی خیر ہووے۔ انشاءاللہ تعالیٰ اساں آوݨ والے وقت دے وچ اپݨی شناخت وی گھنسوں، اپݨا اختیار وی گھنسوں، اپݨا صوبہ وی گھنسوں، اور ایں وسیب دے کروڑیں لوگیں دا او حق ہے جیکوں دنیا دی کوئی طاقت نہیں روک سڳدی۔ اور ایں وسیب وچ رہݨ والے اساں سارے لوگ ہک ہیسے، اور اساݙی منزل پاکستان دا استحکام ہے، سرائیکی صوبے دا قیام ہے، اور انشاءاللہ تعالیٰ اساں اپݨی منزل حاصل کر تے رہسوں۔ انشاءاللہ تعالیٰ دنیا دی کوئی طاقت اساکوں اپݨے مقصد توں، اپݨی منزل توں نہ ہٹا سڳسی۔ ٻہوں مہربانی، ٻہوں شکریہ۔ بہت بہت شکریہ سائیں ظہور دھریجہ صاحب۔ گفتگو کرݨ والے دوستاں دی تعداد بہت زیادہ ہے اور اپݨا فن پیش کرݨ والے فنکاراں دی تعداد وی بہت زیادہ ہے۔ لہذا میں کوشش کریساں، کیونکہ آصف خان دے حوالے نال ڳالھ کرݨ واسطے میݙے کولوں بے تحاشا مٹیریل ہے، بے تحاشا الفاظ ہن، ٻہوں سارے جملے ہن، ٻہوں سارے لفظ ہن۔ اگر او میں خود ہی اتھاں ٻولݨ شروع کر ݙیواں تاں میرے خیال ساری تقریب ہے او میری ہی گفتگو رہسی۔ ایں واسطے میں کجھ اوائڈ کریساں، گھٹ گھٹ ٻولاں، تھوڑا تھوڑا ٻولاں۔ باقی جیڑھے دوست آئے کے ٻیٹھن انہاں کولوں اساں زیادہ ڳالھیں سݨوں۔ میں گزارش کریساں سابق سٹیشن ڈائریکٹر ریڈیو پاکستان سائیں طارق شاہ صاحب ہوراں کوں۔ پہلے ایں واسطے سݙیندا پیاں، معذرت چاہساں، سینیارٹی دے لحاظ نال تاں سب انہاں کوں ٻولݨا سب توں آخر چاہیدا ہے، لیکن پہلے ایں واسطے سݙیندا پیاں کہ میݙے جیڑھے جیڑھے کملے ہن او وی کجھ لفظ سکھ سڳن شاہ صاحب توں۔ طارق شاہ صاحب، thank you. بڑی مہربانی سجاد کھوکھر صاحب، ٻہوں ہی مہربانی۔ گزارش ہے کہ آصف خان صاحب دا ساݙا تعلق، بلکہ سردار آصف خان کھتران صاحب دا تعلق ٻہوں ہی پراݨا ہے، یعنی اڄ 34 سال پورے تھی ڳئے۔ پنج ݙیہاڑے بلکہ اتے، 20 جون 1987 کوں، اڄ 25 جون ہے 21، تاں ہوں ݙیہاڑے توں تعلق ہے اور بڑا دوستانہ تعلق رہ ڳئے۔ انجم پتافی صاحب ہوون۔ میں تاں، اچھا، ہک ہک دا ناں گھنݨ تھوڑا جیہاں ول مشکل تھی ویندے۔ او صوبیہ بی بی نے جیڑھے ویلے فون کیتے تاں انہاں کوں وی انکار کائنا کر سڳدے ہاسے۔ جشن صحت جیڑھا ہئی آصف خان صاحب دا، انہاں کوں انکار کائنا ہئی۔ سکھر توں میں آیا۔ اور تریجھی ڳالھ جیڑھی اپݨا دھریجہ صاحب، ایمانداری نال آہدا پیاں، میری طبیعت، میرا ڄم پل ملتان دا ہے۔ ٹھیک ہے نا، میں ڄم پل دا اتھاں لیکن لڳدے سکھر دے وچ۔ ہاں، لڳدے سکھر۔ میں اگر اے کتھائیں ٻئی جا رکھی کھڑے ہوندے نا فنکشن، جیویں ساݙا ٹی ہاؤس ہے، اے سئیں او آڈیٹوریم وچ، میں قطعاً کائنا ونڄاں، آصف خان کوں معذرت یار، میں کائنی پیا آندا۔ ٹھیک ہے، میں جھوک دا ناں جے آیا نا، میں ظہور دھریجہ صاحب دا ہک پیار ہے ساݙے اتے۔ ٹھیک ہے نا، انہاں دا اے جا میکوں ٻہوں وݙے آڈیٹوریم سٹیڈیم توں زیادہ اچھی لڳدی ہے کئی دفعہ، بلکہ اے۔ انہاں دی پیار، پر میں ݙوجھی ڳالھ ہی کائنی کیتی۔ میں بیٹے کوں آکھیم چھوڑ ونڄ اتھیں، واپسی تے میں آ ویساں، خیر ہے۔ ٹھیک ہے، اللہ تعالیٰ انہاں کوں صحت ݙیوے۔ سلامتی ݙیوے۔ باقی او ثوبیہ ملک صاحبہ نے جیویں فرمایا ہئی کہ تساں کتھاں ہیوے؟ میں آکھیا سکھر۔ ہݨ اے آ کے میں دل وچ محسوس تھئے، میں کہ یار اے کوڑ مذاق وچ نہیں ٻولݨا چاہیدا، ٹھیک ہے نا؟ ول ایویں ہی ہک منٹ گھنساں صرف۔ عباس صاحب ہن نیوز دے تھے ریڈیو پاکستان۔ ہک دفعہ ایویں کوئی ڳالھ تھئی، انہاں اڳاں ڳالھ کیتی، میں انہاں کوں ݙس ݙتی، انہاں دا ول میݙو فون آ ڳیا، او رووݨ پئے ڳئے۔ شاہ صاحب، میں تہاکوں اپݨے ابو دی طرح سمجھدا ہاں، وݙے بھائی، تساں اے ڳالھ اڳاں ݙس ݙتی ہے۔ او میݙی جی نہ چھوڑے ٹیلی فون تے۔ یار میں کیویں جی چھڑاواں؟ او میں آکھیا عباس صاحب ڳالھ سݨو، اے ساݙے کلچر دا حصہ ہوندے۔ اے چغلی، غیبت، بھل ونڄو، چھوڑ پرو۔ اے چلدا رہندے زندگی دے نال۔ اے ساݙا کلچر ہے۔ کہیں ہاں کوں لئی ٻیٹھے ہیں۔ ہک ٻئے دے کوڑ، مذاق، جگتاں، او بھئی کلچر ایہو ہی ہے۔ کلچر صرف کپڑے دا ناں تاں کائنی۔ کپڑے دا ناں تاں کائنی، جتی دا ناں تاں کائنی، کھٹ دا ناں تاں کائنی، گفتگو دا ناں وی تاں ہے نا۔ رہن سہن ہے، مذاق ہے، گپ شپ ہے۔ تاں کھوکھر صاحب بڑی مہربانی، دھریجہ صاحب، تساں جشن صحت دے حوالے نال انہاں کوں اعزاز بخشے، اے ساکوں اعزاز ہے، ساکوں اعزاز ہے، بڑی عنایت، بڑی عنایت۔ سائیں بسم اللہ۔ بہت شکریہ سائیں طارق شاہ صاحب اس دوران تشریف گھن کے آئے۔ ساݙے بہت ہی محبوب دوست ملک اللہ نواز وینس صاحب، آپ دا شکریہ ادا کریندے ہیں۔ اور ہک ٻئے نوجوان ہیں جن کوں اگر اکثر دوست آہدے کہ اے آصف خان دی ݙوجھی ذال، تریجھی ذال ہے۔ اللہ اکبر۔ ݙوجھی نہیں، تریجھی ذال ہے۔ اور او ایویں ہی نتھی رہندی ہے۔ پتہ نہیں تریجھی ذال والی فرائض نبھیندے یا نہیں نبھیندے، لیکن تریجھی ذال مشہور ضرور ہے۔ اور او ہے انجم پتافی۔ انجم پتافی آصف خان دے بہت ہی پیارے دوست، جیڑھا اڄ کل درجہ انجم پتافی کوں حاصل ہے، کہیں دور وچ ایہو درجہ سجاد کھوکھر کوں وی حاصل ہے۔ چوتھی تئیں، چوتھی تئیں۔ جی ہاں، جی ہاں۔ او چوتھا، چوتھی، جی ہاں، جی ہاں۔ نہیں، او جلے کاٹی تے تاں تریجھی رہ ڳئی نا، ہک مائنس تھی ڳئی ہر واری۔ یار، نتھی والی ڳالھ سمجھ آسی لوکاں کوں۔ آ ویسی۔ اچھا جی، میں شکر گزار ہاں سائیں مقبول کھرل صاحب، ساݙے وسیب دے معروف سنگر، آپ وی تشریف لائے۔ میں چاہساں کہ نال نال گفتگو دے ایویں ݙوہڑے ماہیے دا تڑکا ضرور لڳدا ونڄے، تاکہ بوریت وی نہ ہووے اور گپ شپ وچ اے ٹائم we اچھا ساݙا پاس ونڄے۔ میں سجاد ملک صاحب، ساݙے اس وسیب دے، ساݙے وسوں دے بڑے مہاندرے سنگر ہن۔ میں چاہساں کہ ݙو ترے ݙوہڑے سجاد ملک صاحب آصف خان کھیتران صاحب دے ناں ضرور کرن۔ ول اڳوں تے وسوں۔ سائیں سجاد ملک صاحب۔ پروگرام دے موقع دے اتے آصف خان کھیتران صاحب کوں تحفے تحائف ݙتے ڳئے، پھلاں دے ہار پوائے ڳئے۔ ایندے وچ جناب سیاسی و سماجی تمام شخصیات موجود ہئی، ریڈیو پاکستان دا تمام عملہ موجود ہئی، پی ٹی وی ملتان دا تمام عملہ موجود ہئی، اور سرائیکی وسیب دے مختلف فنکار، گلوکار حضرات نے وی تحفے تحائف ݙتے۔ ٻہوں ساری زیادہ تعداد دے وچ لوگ اتھاں موجود ہن اور آصف خان کھیتران دی صحت واسطے دعاواں وی کیتیاں ڳئیاں، زندگی واسطے دعاواں کیتیاں ڳئیاں اور ٻہوں ساریاں دعاواں، ٻہوں سارے دوستاں نے دعاواں ݙتیاں۔ آصف خان کھیتران دا ایں موقع دے اتے بڑا خوشی دا اظہار ہئی اور آصف خان کھیتران دا آکھݨا ایہو کجھ ہئی کہ جیڑھے شخص دے اچھے دوست ہوون، او ہمیشہ خوشحال رہندا ہے، خوش رہندا ہے۔ کوشش کرو کہ زندگی دے وچ کہیں دے کم آ سکو اور کوشش کرو کہ لوگاں نال اپݨا حسن اخلاق اچھا رکھو۔ آصف خان صاحب نے بڑا خوبصورت پیغام ݙتا کہ اپݨا حسن اخلاق اچھا رکھو، غریباں نال پیار کرو اور آپ توں چھوٹیاں دے نال محبت کرو۔